نه ته ٽيويهه ڏينهن اسان ڀيڙي ته ڏيکارڻا آهن. ها ته فون فون ڀلي پوء ڌوڪو ڏيکاريو. اچ وي وي هلو. نه نه هتي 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 جي نه نه مان هتي کان کڻي ويندو هلو ته بيهو هلو اچ هلي ويا. پر پر هڪڙو منٽ رسي وڃو. هتي بيهار هيڏي. ڀڄي سگهندي مان کان. هڪڙو منٽ هڪڙو منٽ. هتي بيهار بريڪ هڻ. نه نه وسي مري فون تو. بريڪ هڻ. وسي مري. واڄي ڪاڏي ٿو اچي بيهه تي. بابا هڪ منٽ تون جڏهن فون ڪرڻي اٿئي تون مون ڏي فون ڪجانء تون ايس ايس او کي فون ڪجانء. هتي بيهون ٿا نه هتي. ها ته هلو اچو سر هيڏي اچو. هي پهريان ڏسو هي ڦيري ڏسو هلو هلو هلو. اچو نه جاچ دل چيو اچو. هلو نه پوء ويهون ٿا نه. اچو اچو هي تعلقه اسپتال جو ڏيکاريو بورڊ. ها هيڏي اچو نه. هي تعلقه اسپتال ڏيکار تعلقه اسپتال ٺيڪ آهي تعلقه اسپتال گاڏي ڪري هاڻي. هو ڏسون ٿا وسيم جي 2 منٽ. هڪ شهر ۾ تون ڀڄايو اٿئي مان کي ڪهڙي حساب سان. موري نه اچ پري ٿي. هيڏا وا ڊاڪٽر اهو مناسب عمل نه ٿئي ڏس توسان مان پيار سان پيش اچان ٿو توهان ويهو توهان جي لک عزت ڏيندو آهيان توهان کي توهان ڪنهن کي فون نه ڪيو کوليو سر دوا کوليو. هڪڙو منٽ ڀائو. هڪ منٽ ڀائو مان ڏسان نه هٿ نه وجهه هٿ نه وجهه منهنجي شهر ۾ هٿ نه وجهه ها تنهنجي پراپرٽي نه آهي. کوليو سر کوليو. هي ڏسو هي نه ڪجانء هٿ نه وجهجانء مان ٻڌايان ٿو مان غلط پيش ايندومانء پوليس گهرائيندومانء هي ڏسو پيناڊال جو دٻو هڪ موري ٽچ نه پيناڊال جو دٻو ٻه هي پيناڊال جو ٽيون دٻو هي پيناڊال جو چوٿون دٻو هي پيناڊال جو پنجون دٻو هي پيناڊال جو ڇهون دٻو هي پيناڊال جو ستون دٻو هي گوريون نٿيون ملن اسان کي هي ڪائون ٿي ويو ڏسو هي ڳڻيو هي توهان ڳڻيو. موري نه اچ ڏي وري به پتي. هيڏي ڏسو وري هيڏي حسن هيڏي ڏيکار تون ڇڏي نه ايندو توڏي هيڏي ڏسو هي ڪيلا موڪسيا ڪيترا مهنگا آهن هي توهان ٻڌايو مان کي پتا هڪ هي ٻه هي ٽي هي چار هي پنج ڇهه هي سڀ ڪيلا موڪ ست اٺ نو حسن هيڏانهن ڦر هيڏانهن ته ڏيکار هي 10 هيڏانهن ته زوم ڪر مان ڏيکار 11 هي 12 هي 13 هي 14 هي 15 هي 16 هي 17 هي 18 19 20 پيڪيٽ ڪيلا ماڪسي آئي شرم جهڙي ڳالهه آ هي تعلقه اسپتال جو حشر آ مون کي پيا چون ان رات تي مظلوم کي هڪڙي کي 1000 روپيه ايمبولينس تي مون کي ٽارگيٽ ڪيو ويو بار بار پريشرائز ڪيو ويو ته جيئن مان وڊيو ڊليٽ ڪيان هاڻي هن کي ڪير جواب ڏيندو ڪير هن کي جواب ڏيندو ته مان ٻاهرين گيٽ تي همراهه کي پڪتو آ جيڪو ڊسپينسر آ هاڻي ڪنهن کي چوندو ته ڇا سيڪيورٽي گارڊ ٻڌل آهن جيڪي سليم الله کي دانهون ٿا ڏين يا ڪنهن کي شڪايت ڏيندو؟ هي ثبوت هي توهان جي ڪرپشن جا ثبوت منهنجي اڳيان آهن. سڄي سنڌ توهان کي ڏسي سڄي سنڌ توهان کي ڏسي ته توهان ڪيئن سرڪاري ادارن مان ثبوت سڀ ڏيکاريان ٿو. ادا هي ٿورو سائين رجسٽر پري ڪندو ٿورو معذرت توهان کي مان ڊسٽرب ٿو ڪيان پر منهنجي شهر واسين سان هي ناجائزي ٿي آهي. هي توهان ڏسو ٿا هي پيڪيٽ ڪيوانوڪ جا توهان سان ئي ڳالهيون ٿيون ته ويڪسين ڪانهي اويليبل فلاڻو هيء شيء ڪانهي هوء شيء ڪانهي پر هي ڏسو سر ناجائزيون اهو مون کي ڀڄايو اٿئي مون کي هتي ڌڪ لڳي ويو آهي بورڊ ۾ مان سائن بورڊ ۾ ذري گهٽ لڳو هيس اهو فرار ٿي ويو ڪير به آهي خبر پئجي ويندي وڊيو جي ذريعي پر هي ظلم ڏسو سر هي سرڪاري دوائون. هي ڪهڙي جڳهه تان توهان پڪڙيون؟ سر هي گيٽ کان همراهه نڪري پيو توهان جي گيٽ کان اسان ان کي روڪڻ جي ڪوشش ڪئي سي. اسان وٽ ته رات جو او پي ڊي نه مهر ڪير آهي مهر آهي نه ذات جو ايمرجنسي جي حساب ڪير آهي بابا سائين ڪير آهي اهو وڊيو ته آهي نه سائين اسان وٽ خبر پئجي ويندي. نالو اٿس هڪڙو ڊسپينسر مهر آهي پوء هاڻي اهو مهر اسٽور ۾ هوندو آهي ڏينهن اسٽور ۾ هوندو آهي سائين وڊيو اسان وٽ پوء به پئي آ ڏسندا هو جيڪي متعلقه ادارا ٽيبليٽ فارم ۾ يا سيرپ ايني هونديون آهن. پاڻ هوندي هئس ته چيان ته ڀئي رات جو او پي ڊي بند هوندي آ ڀاء ڪاڏي ويو جيڪو ٻاهران وٺي آيو هاڻي دوا ٿا ڏيکاريو ڀاء دوا توهان وٺي آيو نه ٻاهران هاڻي. ڏيکار منهنجا ڀاء سر هي ڏسو. ها اها مان لکي ڏنيمانس. هي توهان لکي ڏني آ هن کي دوا. ها ها. منهنجي شهر جي غريب مسڪين طبقي جي پورهيت ماڻهن جي لاء هڪڙي ٻي ٽي سئي رپئي جي دوا ڪانهي. ٻي ٽي سئي رپئي جي دوا ڪانهي اها ٻاهرون وٺي اچي اسٽور تان. باقي هي ڇا توهان ٻڌايو رتي ديري واسيو اٺ خان جا پٽ آهن ڇا جن کي اجازت ملي ته توهان سڀئي دوائون کڻي وڃو. هي اسان جي ٽيڪس جي پئسي جون دوائون توهان جي ٽيڪس جي پئسي جون دوائون هنن کي ڪير ٿو اها اٿارٽي ڏئي؟ ناممڪن آهي ته ڪوئي به هيڊ آف the institute جيڪڏهن ان سان مليل نه هجي ۽ سر هو پنهنجي حساب سان ڪن. اسان ته جيڪو آهي ڊي ۾ ته توهان کي خبر آهي ته اسان هوندا به نه. سر توهان نه هوندا ٽي صاحب نه هوندا ڪوئي سينئر آهي. Just a witness. Just a witness. هي شيون توهان کي مان ڏيکاريان ٿو ته هي توهان جي اسپتال ۾ ڪرپشن ٿئي ٿي. ۽ توهان جي سامهون جيڪو به آهي ٻاهرون ڌمڪيون ٿو ڏئي. هن سان ته اسان منهن ڏئي وينداسي، اسان کي جيڪو به ڌمڪيون ڏئي ٿو، پر هي ثبوت سر توهان جي آڏو هي مان توهان کي هينڊ اوور ٿو ڪيان. هي مان نه کڻي ويندس. سر هاڻي مان ڪاڏي ڪندس، سڀاڻي چوندا ته هي صاحب ئي کڻي ويو. نه کڻي نه توهان ڪنهن نائيٽ عملي کي ڏيو. مان ٺيڪ آ مان سيڪيورٽي گارڊ کي ڏيان. ها ڀلي ڏيو ان کي. بهتر آ اهو. بهتر آ سيڪيورٽي گارڊ آ گورنمينٽ پراپرٽي آ. بلڪل. Security guard.